Soomaaliya waxa in badan laga hadlay oo ay garanayaan dadka Soomaaliya ku noolaa ee soo joogay ee aan dibad uga imanayna gudaha ka shaqeynayay marxaladii la soo maray ee ahaayeen boogaha ku yaala iyo nabarrada dadka Soomaaliyeed ku yaalay waa mid walba si fudud ay u xusuustaan oo ay garan karaan waxa Ilaahay mahadii ah inaan ka gudubnay marxaladii qabiilka oo maanta aynay jirin cudur qabiil oo Soomaaliya ka jira maanta ma jiro cid qabiil isu haysa iyo cid qabiil wax ku tirsanaysa iyo qabiil qabiil wax ka sheeganaya qofka markaa goobjooga u ahaa wixii dhici jiray wuxuu garanayaa waqtiga maanta uu ku jiro alxamdulilah sida ay ahayd iyo qaabkii la soo maray ninkii gudaha ku jiray baa garanaya haddaba boogta ooli kartaay baahida soomaalidu waxa maanta ka dhexeeya waxay isku qaban kartaay xalka ay yeelan kartaay waa maxay waa wax ku saabsan hoggaan horena waanu sheegay waxay u baahan tahay qiyaada raashida waxay u baahan tahay hoggaan damaca siyaasaddu iyo kala aragti duwanaanshaha siyaasadda iyo hanqaltaaga siyaasaddu ma aha in loo geliyo suuro qabiil oo loo geliyo shaalal kale waa in sida ay tahay loo wajo waxay ku soo socotay allah u naxariistay markii cabdulaahi yuusuf uu wareejinayay isagoo garanaysaan kifaaxa iyo inta dhib uu soo maray haddana markii la yidhi cabdulaahi waxa dhammaysanna sidaa kaga tag intuu wareejiyey buu labadii qolo muqaawamadii iyo dowladii t f g inta laysku daray yaa baarlamaan 500 uu ka soo baxay sheekh shariif baa loo dhiibay oo qoladii markaa muqaawamadii ee la dagaalamaysay ka horjeeda dowladda ahayd dib u heshiisiintii la qaadayba waxay gaadhay markaa inaan imbagaatina lagu qabanin cartana lagu qabanin ee xamar ay ka dhacdo doorasho oo sheekh shariif isagoo lahaa waruqtiga uu yaraay aad sii wadid oo malaha meel baad sii gaarsiin lahayd intii looga guulaystay xasan sheekh oo markaa dalad waxbarasho iyo jaamacado ku mashquulsanaa aan laga filayn yuu ku soo booday oo sidaas kursiga ku yimid oo sheekh shariifna uu yidhi xasan aad baad u mahadsantay oo ku wareejiyay madaxweyne xasan sheekh wuxuu qayb ka qaatay isagu markaa dhammaystirkii dowlad goboleedyad iyo sistamkii federaalkii lagu heshiiyey bal inuu gaadhsiiyo walow markii ugu horreysay la qabsashadu ay iska bilow ahayd haddana wuxuu gaadhsiiyey inuu intuu dhisay istaydyadii intii markaas muuqatay ay noqoto dowladnimadii dalad in la sameeyey national leaders forumkii madashii aan samaynay madaxdii dowlad goboleedyada iyo madaxweyne xasan sheekh intii laysu yimid ay noqotay wax dhab ah war xaggeen u soconnaa xaggeen joognaa maxaan samaynay oo habeenno badan intii lagu dhafro iyadood garanaysaan qofka markaa suldada hayaay fursado badan oo isagu uu samaysan karaa inay jirto haddana madaxweyne xasan sheekh maxamuud wuxuu bannaan ka dhigay ku darsasho inay xaaraan tahay wax goonu uu gaaray inay xaaraan tahay aanu su nimaadno inteenni meesha joogtay oo aintaan tashanno aan isweydiinno xaggeenu soconnaa doorasha aan ugu soo socota 2016 hal qof iyo hal cod baa dastuurka ku qoray ma gaari karaa ma halkii oday baan u daynaa dood dheer iyo hawl dheer waxaan galay in la qaato in istaydyadii mar haddee dhismeen dib loogu celiyo xildhibaanadii la qaybiyo deegaan doorasho ay yeeshaan matalaad ay yeeshaan dad soo xula ay yeeshaan aqalkiisana laga heshiiyo ay sidaa noqoto xilligaa iyadaa baarlamaankii joogay wuxuu diyaar u ahaa aw sheekhow weli waan gaarsiin doonaa bal 2 sano aan ku dhufanno horeyn aanu si yaro jiidni xoogaa cimri dheeradaa ku jiray laakiin halkaasu ka istaagay madaxweyne xasan sheekh maxamuud isagoo intaasoo dhan sameeyey wuxuu ku tala gashanaa kolleyba ninka soo noqonaya inuu yahay xafladihi way u diyaarsanaayeen laakiin qadarta alla madaxweynaha maanta maxaa cabdullaahi farmaajo oo laga yaabo hanka ku jira inuu aada u waxaysnaa yaa wuxuu noqday ninka u soo baxay
كوغوليستي كرسي عن وحان فيري عبد الله يوسف انت لوين بصوتك على الله ونعرسته كرسي وحكوريتي ولكن كلادا علامة مقاومة محاكم تابعة لأورينا ودك ميركا روكس وعين تقول يمكن قالنا عبد الله وكاتك هاتا والدين داي يقول عبد الله ميركا كفرست حسن الشيخ محمود يسوى كمال قال كي انت اللي قصاري هذا هو حيسي هاي وحبدا للد بأورديو شيخ شريف شيخ شريف ومركا حلكي هاي ومددنا يكون على الجرس المحاكم تينا صاحب هذا المجلس شوقي هو جام يكون حديدي وحدي بقاري يا ودي الأول هاي يسوق صباحي حس الشيخ محمود أو دلالة وحبرشو يو حبرشكم مشغول سنة أو شغلة كتير ولاد شريف كون يسكب فيلين يا ماشي كصباح وحوري عبد الله جاز بعدي حس الشيخ وحيد من وحوري نو حرمنا تاجرته وريك السوق شوي تاجر أنا أبوي حاس تري وزير زارا نسيرو تاجرية وأنا اللي بجلا هيدو بس وين حس الشيخ محمد مركع إسق أنا إسق من فيلا إنه أصل هذا عيد أنت كرة ترتدي ولا قربك يمدي إنه حكومة يالي يا إسق أنا محا عبد الله فرماش أو مانتي راح يقارن بس وين كلامه يا إنتو يمد يا عاير مدعين حسن أنتو كله وضي أولي الله ودي مدعوين يا كور ريسي أي قربا قبتين بس الشرف له لزور يتشلون ونوكل على العلف كاي كوتي حد ما ما أنت وحقاد ويا ريس جوح بدن دمع بدن حاجة الله صعدا لا بكون يلا واتن اكستنشن مسألة الليالي ما أنت وحانك يا وحيالا ما يلا كوكر قرن سجل كونستورز وعلى إله هذا هل دي كان دور شو وح بدن بالله الله يا وحاسي وحى أبورا يا المركا بوقا بدن يا نبرها بدن يا فيق بدن بيكلنا يا وأي دتك شري كسر تجاي كتجا دم عقوة تشيل لأن ما هو قرانا يروح شري جديدي شيخ شريف أفر سنية شان سنور ربي حسن شيخ إنه وحكود السنوات الربي هب الواحد صار دوايا عبد الله الله من عسى وحيب كجتي واحد صار لنا مركز دعيا مركز قفل يروح كجتي يحور ربا إنه أما الطريق يكوها لا مكوها واحد ربا الدولة ما أنت جتيه صاحب كي محا عبد الله فرماشو إنه تاريخ الدبو آخر يوم سجى إيوه الدولة دي سيا سبيكر كيسيا كله هاي كرتان هاجي هاري أسر وريتي بعشان قري سليم كسر وريتي ما ين الأسر توايل إنه وحن دبل ميرمريانة وحن كور وريتي إنه طريق صح إنه كت على جلان أو أي دم استران سيد كور كور يا رود ما ين إنه طريق الله مرة يو يا دور شد النوع إنه قنيسه يا وقت إلا إلاني يين أنا لو فكر الإسكو درسي يين دستور كلا قشقة يين وحلا ولا قبصه يين تلاذ اللي ودلي ودك هو فدرال فدراليزم بوقاتي استقاسا وحلقوا معاملة دولة قوالة ديادو حلقي هادا مدحوين حسن شيخ الدولة دي فدرالك هاد دي سوشرتي تلادة تلوه داك بيهدو حل سلاسة حي ما انت وحد ليه بيسان دولة قوالة ديادي وحادة لقاء اللي احمد هاديقا كصوحري سوساس ما عبدكريم وفرليا شريف حسن وفرليا عبدويني قاسم هران سوريقيا استراتيجين تبادلنا هذا الدولة فضل على كأي دولة توعيتاي وريك عن فضيلة هروك قيم جلسه ونحن نافه لكن أنا ولي ونسوي تاعناي سوتها طريق ما رواينا ربحه مرجع واحد ربنا صاحب بضي ما راح الدولة فضل على كأ وأنا أقول الله وما راح ضيدي جوش حفلة يعني نجلس قيم جلنا هذا دوف على ميك استوى بشنو مثلي وحرمنا ودنا كيجا حكومة يجا والدة يجا لغيرها مسؤولية ده إن يو قاتان ويود كان هيا بالغيرها أنا وخلاف ما ودنا حما تضع هذا كم شقين إنه وأنا أكبر ربنا هو جامين تولى ربنا وقت يودا إن لما يستعمل ربنا كوا دمع كذا ترى إن الدورة شو سيد إن شاء الله نور يكوي يكوي ما دار ربنا عن إلارينه أو مدها كشقين أو ما لحد الدولة فضل هالك دولة كرئية عدبة فرق جريسية وحظة حدي إنه ده حدنا أو حسكوك قبانه إن واحد كان يسكش شغنه وحيالا كان يسكتوا تقول الدولة اللي يسكتوا هو حصله وين ما نسا ما حاله وصي كرام وحين هم هذا ما أنت وحاسكلا مسؤولية ده ما لحد مسؤول دولة فضل عليك الصومالي صوت يجا والد يجا منزلة أب تاعن يجا على جرها بروح خلاص إنه يسحتان يسكش شقية وهاي طريق سهل اللي يسوي ما داي كنا وحاله يا بقى ربعنا المشي كسر
ملاح بضم بعوا هالك فدنا قمر كبنادر يا مقدشة يا واحد بضم على الله يا sometimes وعلى صورة قبيلين يا درين كلا الله بحنا يا ما أنت حمل قبيل كبتشلو دجال قبيلة كبتشلو وان قرنا هنا حمر دبعته ذي سامرتي سعاشني يكوي أفرتي بلاد كده راعي عديد يعلم هذي سلا دلادن هل ما عندنا ذا الوضع قام مسؤولين تكره ما لحظة كله كل وضع حالنا وران كون الشقين ودن كان حال سيدان وقاعدة أن كون الشقين إلى إن الحصوص أنا واحد به برا راه يوانا جيران موضة يحلم كأن كل يوم إن عن قاعد أن كافتون القعام بين هذا ما أنت وحال يا الله يا أفر يتوانك أكتوبر وليح بقول إيه أنت هسوقف أي كل ما تي إلى هاي بان يكون عليه ويلي يربى أنت هسوق بعد تأجيزتي إن أنا تاني استعجنا ما أنا البخار وصلنا أنا لا هلود عي أو كان الله سمعي وأنا أحبك كقبنين وأرهمنا عم سمعنا إنه وارديس وأنا أحبك السنين وإذا نسكي علينا ما أنا على علبة كشرين يا الله عم سيو سر الله يا ده كان يوسف يا مسؤول كا أنت أنا ولا قرابنا إن الحالة ولا الرأسين إن سكر الله ولا يجي وحيلات هاي إن كشق إنه دل كان يدد كان إن العدو كان كعر إنه شرفتي عن شر الله إن عن سوء إن هديك له إن أنا استهون إن أنا ما لا أشكر يعني أنا أنت وما شيء ما نسا وحصح أنا ما نقرس دستور كإن لا إله إلا هو وشيء واجب وحن وواحد بشو يكون شيء حدان استقال إلى عالين أو يسقون إن كله جاي مني أو يسقى عنا كل رقمي ده سنة هو كلا أتكارين نحن نكما أتكارين كاسان كلا أدقن سقى عن كلا دمين سقى عن سكوب غلا وحن ديارنا هاي حق أنا جو السين أيوة دستورك إن قاتو حق الدولة فضل على الكائلة هذا هنا سي دولة قولة هذه هذا نوح شاقنا ينين ما أنت تشوي كوكالو لقيا ينين والبا ما أنت على الكي سوو قوا حقوق يقول أنا ما هذا ما أنت نقالب هذا ما ودك سوق قلا دي غالب حيا وانسود وين إلا دين إلا عفية وحبا إلا سمعي لكن دي حقيق قالا ما هينو ما شهدنا مالك آلي ولا أحكم حياة ورلا ما هي الله قابي وعن ربا قف كست أو حل صومالي هذا هيو كينه يو كشقين ديار بانو من قلب مستعين قبر بقى قلب ذو كهل ليسي في قلب ذو يا إسا صحيح كرا خلت كقلب ذو كتير أنا أمتي عدك لو أمتي رمي في قلب ذو هاي صحيح اليوم حق الدستور كوسينا يا لها قاتل دولة الحوا حيلا لين هود أيه أو واحد عدو ذو كتير ها حليه أو أنا كأكوض شقيه وعائلات هاي أنا مد داس كشقين هدان شو بلان هاي سيدو فرتاع كان لي شال الدويش سين بارين وحن ديارنا هي تقولها هي جا هي تدبدع هي مد دولة فضل على الكه هي قف كستو وحنا جاش يا جنا هي سي كستو روا قرب حكرينا ديار بارين هنا قبصون سيد دون تاو هاد كاتو وحن ديارنا هنا نبض كشقين هم قبصون لكن واحد عن كل كلام يحكي كره هلا قط شرع يروح وقال وعن ربع مرة هذه مرة دحام إن أنا عادي دي كم هذا اليوم وعادي دي كم هذا اليوم كلا سوق قال كأنا كلا سوق كشان إن صاحب بضي أنا قوتين تو دي على ضي هو يعري يقول له حلا يقول له يسكت تاك تاك أنت هاي سعيد وأنا قبل هذا علينا يا سفر كوا سوق قال يا ماشي دام شريف صاحب كان وروسي مع علينا يايو برارو قبضان ساعة كان سوى إسطنبول كسوى دولة وترانسير وهم كسوى قد بيا علين تيل علي وحاي كانت هي ساقا لفتسا دارين هم كتيرين باقا وربحا لقو علينا يا نيكي شارك قروا كفرين بعض هيد وانوغا مهد علينا يا كل وقت انت تميد وردانا نيوال بمهد دي سميش ساكا قاطو قاد بعد ما تنتين مغالد يلي ما تشوكتان كافية تشوكتان نلسي تشوكا انا وذا تشوكنا انا وعليش اذا كما قبلو هدي لا تجي أنا سنة وضع كتها هدي شو بلان أنتي ناسي مسؤولية بعد سارة بحوين سعيد بعد شو هذا سيستم ككتيرة سنة تركا شو عامشل دولة ده فضل على الكاي عدا وإحنا جات ونسا يكو أنا الجدا كتيرة أنت بوحان ديار واحد
إن واح كستا أو جربها أو دوبها أو شرع كل قرة أو وضعها هذا أو بتبعدها أو حلها إن قاعدنا نديارها لا يقول بتالي كلام قفل ولا يقول بتالي كلام ويا عم إسكت على كو كو إلى تشوجا هذا مجاله تشوجا واح تبانا يا قف كستو أنتي ناكم إذا مسؤول بيجي وكيل بيجي نقرا إنه حلك كان وانا عصوما يا الله يسحمان مسمق مسمق غنيني يا غلوب غنيني ما